السلام علیکم، من سمیر آزاد و شما چارگ ءَ بلوچ ری ایکشن چینل ءَ۔ یک رندے پدا من وش اتک کنیں شمارا بلوچ ری ایکشن چینل ءَ۔ تو مرچی پدا مئے گونا ہمراہداری بلال نہ کنگ ءَ، نہ ایں دگہ کسے کنگ ءَ۔ سمیر آزاد تنا شمئے گونا و شمئے گونا ہمراہداری کنگ ءَ، تنا و تنا بس و بس۔ انچو کہ من شمارا گوشتگ کہ اے چینل شمئیگ ءَ، اے شما ہمے وڑ گوشے، شما ہر ویڈیو گوشے، ما ہما ویڈیو سر ری ایکشن دیں۔ اگاں شما مارا گوشے تو، اگاں نہ گوشے گڑا ما مجبور بیں وتی ویڈیو سر ری ایکشن دیگا۔ دگہ چو اے وڑا، انچو کہ منی پیسری ویڈیو، انچو کہ منی پیسری ویڈیو، شمئے گوشتگیں ویڈیو سر ما ری ایکشن داتگ، سنگتے منا، نزانی انسٹاگرام ءَ کمنٹ باکس ءَ جاگہے گوشتگ کہ منی ویڈیو سر ری ایکشن بدے، من دات۔ اے ویڈیو ہم سنگتے منا گوشتگ ءَ، من نزانی گجام گو یاد نہ منا چو انسٹاگرام ءَ یا کمنٹ باکس ءَ جاگہے منا گوشتگ کہ منی ویڈیو سر ری ایکشن بدے و ما ہمے ویڈیو سر نوں ری ایکشن دیگ ءَ آں۔ ما پدا یک رندے گوشگ لوٹی کہ اگاں شما لوٹے کہ ما شمئے ویڈیو سر ری ایکشن بدیاں تو کمنٹ باکس ءَ شما گوشت کنے، مارا انسٹاگرام ءَ گوشت کنے، ہر کجا شمارا دوستر بی، ہما جاگہ شما مارا بگوشے، ما شمئے ویڈیو سرا ری ایکشن دیاں۔ نوں بیا رویں ری ایکشن نے۔ دروگ۔ السلام علیکم بیٹا۔ تو حالا بدے، جنیدی دکان پچیں بندیں؟ پچیں۔ ما ہر ٹیم بکاں ایشی دکان کر کپتگ بندیں۔ شرے بیٹا، گڑا وشی بری نیمگے چکر جن۔ کر کپتگ دکان پچیں۔ گوشت ما کائیں مرچی ہمیچو دروگ بہ بندی، ہمیچو دروگ بہ بندی، بلے دکان تی دروگا چی سوچی۔ ما پیدا کن بوشتو۔ اچھا، چو گرمی یا کہ مارا لین والا کشتو، ایک لینا بار تو کاری، بار تو کاری، روچ تو کا شش بار بار تے روچ۔ اے ماہ سرد بوتا۔ گرماگ بے بر ما چو سگتی کنا۔ آئیں لیوار پیدا کی۔ سلام علیکم۔ سلام۔ وشے برابر۔ لیوار حالا بدے، تو مچن گندے نہ بے گارے، انگو تی ملکا گو گٹے۔ ما کجا گارو سیٹھ؟ ما وا ڈیلی الا، ما وتی ملک سر چھٹی کی وتی لوگا کائیں۔ اچانک چھٹی بی ما بچکا ملک سر نادینی، ما چکری انجوائے کئیں، تریں مردمے چاری۔ اے شما نہ کہ مرگے وڑا پنجرا بند سالانی 30 سال اچانک در کائے، ما وا آزاتیں مردمی ہوں، دکانی مردمی ہوں، بزنس والا مردمی ہوں، منی کاربار چلگا ایں۔ سیٹھ چی گوشتا، ما زنے بے روزگار والا مردمی ہوں، اچو چکری، ما کاربار والا مردمی ہوں، وتی کار و روزگار سرا ہوں۔ او نہ گوشن تو بے روزگاری مردمی ہے۔ چوشیں بلائیں ملکے و نہیں، چو تو تعریف ہے۔ اچھا، تئی دل ءَ منی ملک کسانے ہاں؟ تو منی یک برے بیا ملک ءَ تو اتکگے، تو ملک ءِ سر وتی قدم دور دے، تو نزانے من کواں سبزی ءَ بچاری، کجام فروٹ ءَ بچاری، کجام کٹک، کجام چکو، وڑ وڑیں فروٹ منی کرا استیں۔ ہچ تی پلا نیستی، دو چا بندگائی۔ یک مردمے کہ کاربارو کنتے، شمئے وڑیں برات مئے سرا ضد کے۔ ما نزانی شما چیا ضد کنے۔ کہ تو تربت کمشنر، من تی سرا ضد کے۔ تو گڑا پپیا کشتا؟ اے پپیا نو چے بلائی؟ پپیا نزانے تو شما۔ سک باز انچیں ما ری ایکشن دیما کنٹینیو نہ کنی۔ اگر شما اے ویڈیو پورے چارا لوٹے، لنک ان ڈسکرپشن، ڈسکرپشن اے ویڈیو لنک ایری پورے، اے ویڈیو ہم بچارے و سنگت چینل ہم سبسکرائب بکنے۔ ویڈیو شر ءَ، اگاں ایمانداری بگوشی چو کاس نیا کہ من بگوشی سک باز کاس ءَ، سک باز وش بنائینتہ، سکی جوانیں کامیڈی مان ءَ، سکیں بازیں چیز مان ءَ، اے وڑیں چیز انچش کاسی مان نیا۔ بلے بچکا محنت کتگ ءَ، شر محنت کتگ ءَ، ہمے وڑ کار کنان بہ باں، جنزان بہ باں، بوت کن دیمتر کار وشتر بی۔ کمو اینگل مینگل آؤٹ اتاں، چیز میز آؤٹ اتاں، دگہ اینگل ءَ گپ نہ کنی کہ بلائیں چیزے نہ۔ پدا بھی سر کپاں، اے اکا باید شما اشی شر کت کنے، اے سراں کپ مہ کنے، چیزاں کپ مہ کنے۔ فی الحال ہمیشاں شر بکنے، باقی دیمتر انگا شما وشتر کار کرت کنے۔ گرم سک بازیں، پنکھا بندے، نہ لوٹی کہ آڈیو کوالٹی ہراب بی، پمیشکا اگاں شمارا ری ایکشن دوست بو لائک بکنے، اگاں دوست نہ بو ڈس لائک بکنے، اگاں باز دوست بو سنگت و ساتھی پارٹی ہم بگوشی کہ بلوچ ری ایکشن چینل ءَ سبسکرائب بکنے۔ او اگاں شما لوٹے کہ ما شما ویڈیو سرا ری ایکشن بدی، یک رندے پدا ما گوشت کہ شما ویڈیو سرا ری ایکشن بدی، گڑا کمنٹ باکس ءَ و انسٹاگرام ءَ ہر کجا شما مارا گوشت کنے۔ منا اجازت بدی، من سمیر آزاد، ہر کجا سلامت باتے، وشنام باتے۔ پیس۔